پاشا در اینجا نگو که پاشا مشکنم فهمیدی؟ قطعی دختری افتگی چرا ای زندگی و ای انتخابی کردگیش پشیمون کنم؟ اوه چه کسلی خودش سوز کنم کسلی میجا یک گوساله ما را اخمخ کرده 75 کیلومتر ما عروس بینی رفتیم ای بچم یا اوه یا چوی ریسکی حلقم چسبیده Badreddin Kholov. یا عقل ندارن که یا اوود بیارن یا چوید بیارن نه که ناز میبینم رو دوست میدارم دوستی گرد دیگر من نخواستم چرا ای زندگی و ای انتخابی کردگیش پشیمون کنم؟ محمد باشه جان چسبیده کنه خیلی چه خیلی ها که نصیحت نمیکنیشه بچم هیچ خیلی عشق و عشقیه ای خدا گیره درست نه که او دختره که هم دیده میدی سود میخونه که جای دختری میخونده معقول کرده که میگه که دختر بگیرم مقصد و چم تبابت کنه یکون سعده ده یکون کسره بیموره شود نگاه بینش کنم به همون خودی دیگه من روسی هیچیش نگفتم دختره که کشلوق که خیلی مردم کشلوق خوب سوران کن خدا گیره دختریشه فهمیدی؟ اوه چه کسلی خودش سوز کنم کسلی میجا من سوز میکرده من در کار نیستم این قبینزین صرف کردیم رفتیم اومدیم 75 کیلومتر رفتیم او چشم لقم جا بیاید من قطعی گم میزنم شق شده الله های نمیدونم بابا که Açam şu an ziyonmadan. Ne olmadı lan? Ne olmadan çıktı ki ben hastayım ya. چی yapıştı bu şu? نمیدونم. یا برده رو بیخته. خیلی خوب باز من بودم. منش تو را نازمی. خواهش. السلام بچه جون. و علیکم السلام. عاشق شیجه؟ خیلی. بچه جون. کو چی گپ شده؟ چی گپ شد؟ این کلینی عروسی افتگی عاشق مناسب اوله ما نیست فهمیدی؟ این راههای نزدیک در نبود یکم عشق عاشقی که 75 کیلومتر بردیم نه یک چکه آمون نه آمدن حلقم چسبیده با چی بوده این دختر بوده من کسلیم که دخترم میبیاری جا پاشا در اینجا نگو که پاشا میشکنم فهمیدی؟ قطعی دختری افتگی خواه چه جون مادا سندوری باید در کار نیست اوخی مادا گلونی در زندگی مهر و محبت دوستوری در کار دوست میداری ایا راههای نزدیک دوست دار ایا طبقه خودمون دوست دار وابشه در اویله ما مناسب نیست میدونی تو من شرمنده میکنی کاش که همین عموها گپ و گپ چکون نباشند تمام مرا دسترخوان و دفتری پیش عموها میکنی فهمیدی ای رفته ایا جای کلین کردگی راهی خونه شونه بینا 75 کیلومتر احوالی دروازه هاش بینا نمیشه فهمیدی این عشق و عشقت عقلت گم کن عذری زیاد برادرجانا که کمی هم باشد وقتی قیمت شما را میگیرم اگر شما همین نوار را تماشا کرده باشین و همین گونه رولیک های تربیتی با شما پسند باشد فراموش نکنید در کانال پادپیسات میکنیم در نوار یک دونه لایک میمونیم در کامنتاری حتما یک سخنی خوب مینویسیم و انشالله که با عید خوبتر و بهتر رولیک های تربیتی پیشکش میگردانیم واقعی در پناه خدا باشین عشق و عشقت عقلت گم کن که چشمات کوفته میگیرم فهمیدی من که مادر باشم گپی من ای اوچا جون اکا مادام مهم در زندگی یک دیگر فهمی ای دوستوری ای اخی چی در کارای گفتی که پستم سنگی وای مادر گپ زنی شبی با که دلچش کاندگی کی بدردیم دودر جون همین کلونو یک چیزا میدونن که گپ میزنن مقصد یگون کس به اساس و با گندگی تو گپ نمیزنن میشین که یک زنی بگی که برادر جون باید پگه همین خونه هر روز جنگ جنجال هر روز توی تماشای به تولک دوریا نباشه برادر همین یک کاری که آینده هم خودت خوشبخت باشی هم پدر مادر روزی باشه هم خودت برادر جون دیده است که مادر میگه که دخترک مناسب نیست دخترک موافق نیست آینده همون را میگیری من نمیدونم که بعد چی میشه هم من مقابل هم من موافق نیست میگم برای من باشم من در فرق ندارم گفت میکنی
кино мекунӣ, гуфти ҳам гапо хитам Ирон мекунӣ бикар, не ки хайр бо модарам гӯш кардан накун. очаҷон, аввалаш ки бахшиш ки ман дар пеш шумо овоз баланд мекунам. охи дар ҳаёт мо агар дорандаам бошем, фақирам бошем, талбандаам бошем, очаҷон, бояд ҳеҷ вақт худмон як каси дига боло нагирем. охи очаҷон, шайтон ба ҳами қадар бузургиш ба як хатогӣ ай даргоҳи илоҳӣ ронда шуд. Ба як хатогие ки гуфт ман ай инсон да беҳтарам. барои ҳамо очаҷон, ака, дар ҳаёт ҳеҷ вақт коре накунем ки ғазаби худованд биёяю шуморам ай даргоҳаш биронад.